سامان ماما کو، یہ مدن پالاش ہے۔ ملا یار، ما بس سوبی نے پلجا میں سگریٹ کشی ہے۔ ارے تو سگریٹ کشے پتہ تو ما دمے بھی نہ دیے یار۔ بیا بجا یار، دمے۔ سر میں درد ہے یار، سگریٹ۔ گانا چالو کنگو یار۔ تو میں دست سوت۔ گانا چالو کنگو۔ اے ما دیکھی پالا جا کہ تو سے گانے وجہ کار۔ گانے بی بی نا۔ گڑا استاد سیٹھ ءِ گانے گوش داریں۔ ہاں۔ زبردست، واہ سیٹھ۔ سیٹھ استاد ہر ایک۔ سیٹھ استاد، استاد۔ واہ، استاد تو چنے وشی گانا یار۔ سیٹھ ہے، استاد سیٹھ ہے۔ اے مدے سانا۔ دمے دے جلدی۔ بے شک۔ سیٹھ ہے، بند کپڑ یلی۔ تو ماشا شوق گانے۔ تو سوڑے ماسین کتا صحیح گوش دار۔ او، ہم موڑا میں ہونا ہے، مارا موڑا کتا۔ او استاد، سیٹھ ءِ گانے چہ ختم یار۔ او استاد، سیٹھ ءَ ترا گوزے مارا چرسے بیڑی ہے۔ کرش ترا گوں؟ منا ہچ گوں نہ گنگلے۔ ما وت یار بیوارا۔ ما نہ کشتا تا ٹنے ما، کشتا ما ٹنے۔ اڑے گڑ۔ اڑے، اڑے من نہ کشتا ٹنے تا ہمیں گوشگ نے وابا کشت۔ تو چیز زان تو۔ ما دمے جناں۔ اے وا کالی کسے مارا بیڑی جندا بے دیکھا۔ بیڑی وش نہ استاد، کرش وش۔ مڑا رنگ بری بیڑی میڑی زیرے۔ نا تو کواچ زیرے۔ زر مارے بکت تو چنے کنجوس کی ہے بابا وا۔ گڑا ما کنجوس کے کرشی کار دندے ونے تو۔ گڑا چوکا ٹام ما بکچنے باکنے۔ تابک پامکے انی انی کرشی تعداد باز استاد۔ بلے او میں تعداد تو سک باز ہے، ڈبہ کے جند نہ کپتا یار۔ انی تعداد ہلدے کی کرشی ناکوٹاں بگوا دے۔ ہاں یار، ناکوٹاں۔ ہلدے بری سی ساری کی ٹھکانے اگ دے رہے۔ ما پل من نکشتگا انچو ٹنا ہمدا مک، ما انچو ٹنا سما ہمدا مک۔ آدا بر رہے ہیں دیم۔ اے من چتا اے ڈنی شرا چی سگریٹ یا؟ سگریٹ۔ چتا دمے بھی نے مارو شیشی کا۔ من کرا شراب کم کم نوڑ ورن استاد۔ یار بابا۔ تو دیو خالق کے ماملو کے پر رے۔ تو ابھی کندے نے کرشیاں دو۔ تو کالی شیشگی کشت، تو کشتا تو۔ ٹنا ما کور ہے تو۔ ہمیں غب واہ، الٹا بابا۔ تو بولے وشی شرابی سے مار۔ یہ وشی نے بولے یہ اسٹورا مارا روگ لوٹی۔ یہ بولے مہنگا کبھی مارا۔ سمجھا تی آئی گئی نا۔ ہاں، استاد، یہ بڑا چکا ہزار ہے بھی یار۔ یہ ہزارانی ہزار ہے بھی۔ اشیا سوت رہے، اشیا کیسے ملے وہ ایک دم بیڑا بس۔ تو ڈنی آ کو میڈیکل اسٹور ملم بھی۔ چلو، سیڈ آ دور دی، پتہ میں وتی ٹھکانے میں پادم، بپروش میں پاد مادن دری۔ فکر بے مام نے سر۔ او۔ ما ارے پیشاپی کناں ادا۔ وے ادا اے کریچی نشتہ تو مئے مستر جاگہ ہر جاگہ برو ہمے شومیں کریچیاں۔ سے سجے گلی، سجے جاگہ۔ مردم ما چی گناہ کتا یار؟ شما چی گناہ کتا؟ شما تا بیچارہ شما کئی عمر کریچ کشتا؟ اسی اچھا۔ ہمارا نصیحت مدد۔ ما اڑے بابا تو بھی کریشی بیتے یار۔ اے وہ شوم بچپن چہ کریشی ہے۔ ترا بنا جگہ جاگہ نہ ملتا، ہمیں میں ٹکانا ملتا۔ چی ٹکانا کئی کے تو کائے سجے ما، تو سجے دا ماحول رب کو تا۔ میں گرو ہے کہ گرو ہے کہ گرو ہے، وہ تے بارے اودے دزی کن زکی حال یاد کیا، اودے بینک کے دزی کت کے، اسے سارا ہیں بچے۔ ہاں، کریشی بولے میں دزی نہ کنی جا۔ چتے سرا من نہ رواں، تو تو دزی کنے، تو بھی شی ہمرے۔ کلا مکا پہ وہ بلائیں دزی کریشی، ہمائیں بچپنا چے، چودہ دکانی بھی جاتا ہے دا، تو من یلے شی اوری بیتگے۔ تئی گرو اچھی ہے مگو، تئی گرو دزی کن گرو مگو، تو بھی گڑے شی پارٹی ہے۔ چا والا ڈائلوگ ہے نا۔ مرچی شمارا میں تو نصیحت دے گئے نا۔ تو ورے شیر چا، ورے شیر چا، ورے شیر چا، تو میں سب گرو تو من مارا۔ ان من ترا گوشگیں استاد ہے، من ترا گوشگیں نا۔ تو ادا نشتگے، باندا میں ادا اتکاں، شما دوئیں نشتگے نا، پولیس ما کارا شمارا دوئیں نا تو بارے نا۔ ٹکانا مننگے نا تئی کے سجے گند کو تو صاحب گی۔ اس صاحب اب تو تی سارا تو دکان یہ دوسری کو تو ترا بغیر تی کار کنا۔ بڑ بڑ مان کنا تو غیر بنا۔ گاجو ٹکر ہے نا، گاجو تو۔ اینا تو بھی دا کریشے کن گئے ہاں۔ شما بس صحیح ہے، ہمیشہ ما شمارا نصیحت داتا، تئی وہ گرگے رندے ہاں۔ اگر تو اشی اورا بیتے نا گرتے کے تو شتکے گڈا نہیں استا۔ پولیس والا تو ٹکرے جانے نہ جانے منی۔ اے، مرچی ترا ما سمجھائیتا نا، مرچی ترا سمجھائیتا، ما روگے اگر ما باندا اتکا ہے نا، شما گئے تا بیتکے گڑا پولیس کارا نا گڑا شر نبی ہو۔ بائیں گڑا بس صحیح ہے۔ بس صحیح ہے، ما پدا کائیں باندا گڑا بچا۔ کشاریں گو نا ہوں میں۔ اتکا سجے زارا میں کسرا کسرا میں سب کشتا ہوں۔ موبائل باق نے باز سامان دیری۔ انک موت موبائل باق نے پیکج ساتھ نمبر نمبر۔ آو نہ تو مائنڈ پان۔ اللہ۔ کرسچن دگہ حق نے۔ ہاں نا، ما موبائل بانا کھان تو شاگ میں کوئی تمبے سارا۔ ہاں، تئی سر کسانے۔ بس صحیح بیدا ہے۔ بی بی ٹکرے۔ نہیں، علی دے پروشی کے پار اس کی۔ صحیح چون اندر ٹیم شتا، ٹیم لیتے وے کون دیوا سامان چیز۔ سامان چارے بارے۔ تو منی بڑا ٹن بیت است، پدا۔ ٹن، پدا۔ چیا افسوس ہے؟ اڑے بابے تو زانے؟ آ بابے زانا۔ اے ہمیں کریش کنگی پراز اکلا کپتا، شوم میں پراز نہیں ہمیں۔ اشی اکلا کپتا، ادو من شوتا بنگلہ چکریا۔ چرا ادو نشتا بھائی کریش کنگی، مس سے جاگا شمے گیتا سجے جاگا کریشیا۔ اے بابے من تو اکیلا روئی، گرے نصیحت دے، من یلا ادو نشتا۔ او چکرے جنے چارے کا نشتا شے نصیحت دے۔ آ وا بچپنا چہ کریشی، شوم میں کریشی ہمایو۔ چہ سجی چکا بارے مردم چہ کریشی کتا۔ یک رندے منی کریشی کنگے رندا بیت، ما وتا کاش۔ نی ہمیں بابا ہمشی گیت کہ کریشی کتی، بابا دو سے روز شی ہمرے ما زانت چی وڑ خرابے۔ ہمیشہ تو دکان لٹتگے نا؟ آو، ہمیں دکان لٹتگے، ہمیں پراز ایشی رندے بھی ہو، ایشی بیگنا ایشی ساک جنگا بابا اوری بھی سے بابا بھی شتا۔ ایشی چپس والا کرا بھی دزی کتا؟ ابھی ایشی جگہ دزی درت کا۔ بس کہ تیرے بابا ادھر نشتا، روے نصیحت کننی، بلکہ میں نصیحت یہ کار کے، اڑے۔ یلدن تے شتری۔ اڑے من لے آئے بلے کارے۔ اڑے بیری تو جاہلی مکا، بیری روے یہ اڑے من لے آئے بلے کارے ممنون۔ ترا کار ہستی گڑا شر گڑا ما رو نصیحت کنانے، بلکہ گپا گوشا لگی کہ کئے اشومے عقل، ای عقل یلدن، بلکہ نشہ یلدہ شترے۔ بالا ثواب ملی مارا۔ شرے گڑا ما رو گیا، شرے۔ آ گڑا ما بھی رو گیا۔ اڑے بابا، تو پراز اکلا کپتگے، وتی سر داتا نشایا۔ تو بچار شری بچکی بیتگے، تو نشا کتا، اے و شومیں پراز۔ شے تو زانے بھی چونیں مردمے۔ سر، منی گروہ مگو، تر من پدا یک بروشی۔ گروہ من تی نگوشاں، من ترا راتی نصیحت دگے۔ یل نبی۔ یل چون نبی، یل دیگ، منی سرے بس تو بیا منی ہمراہ بے نا، نشا شے مکاں۔ کمو پلچ بے، وت شر بے۔ تو شر بچکی بیتگے، اس کا اشی عقل کپتگے۔ من معلوم ہے، من زانا۔ حال معلوم ہے، تو بس نشہ یل دے نا، بس تو کمو یک دو روچ پلج بے۔ بس یل دیگ بی تو بس منی ہمراہ بیا نا، من تو روئی چکر رے بس تو نشہ چی یل دیگ۔ بابا براتی گپے ترا گوشگے ہاں، نصیحت ترا دے گیا۔ یل دے آو، شتگیں کرشی آئیے تو آئیے عقل مکپ، یہ بازیں کرشی کتا چو ایموکی بھی کرشی کتگی، آ ٹلوے، یہ سجی کرشی کتگی۔ تئی گروہ ما نہ گوشگیں تو بابا، ترا سمجھینگے انگا سمجھ شترے ہو۔ منی گپا زیر، نشہ یل دے، اے نشہ تو چرسے کشتے سمجھات کا، سر داتا کریشا، تو یار شر بچکی بیتگے۔ تو چرس گڑا نشہ ہے نہیں؟ چرس نشہ ہے بلے کریشا چی شترے نا، کریشا تو تی حالا بچار۔ تو نشہ بھی شتر بہتر کنے۔ ترا تپرے گونے تو۔ تو بعد میں گوشتے نشہ جن مکن تو چرسے بکن۔ تو گوشے من کریشا چوڑا یل نہ دی من پلج با۔ افسوس یار۔ افسوس یار، چون تو گوشے من نشہ چوڑا یل نہ دی، ظاہر ہے من تو یک وڑے نہ وڑے بکنا۔ تو ہچ وڑا راہ نیاگے، تو شما نشہ نشہ کنا، گڑا شر بس کریشا بھی یل دے، چرس مرس شا سوچ، نشہ مشہ جن مکن، تو بس۔ یل دے نبی۔ تو یل دے، یل دے نبی بس گڑا پدا بکنے۔ پدا تو بکنی، پدا تو میرے تو پدا گڑا زانے۔ بابا من ترا گوشگے منی گپا ذہنا بکن، شری سرا اشکن۔ نی من ترا سمجھیں تا، نی من ترا گوشگے ہاں۔ اگر نی من ترا دیت تو اے وڑے نا، گڑا منی گوں تی شر نبی تپر، من ترا گونے نا، گڑا منا پسٹل لانکاں یو، نہ کہ تی مرگ بی، نہ کہ تو شر بے۔ شرے گڑا ما روگے ہاں۔ سر، منی خیالا شر گوشگے یو، گرو منا بڈرے، شیکش، آکش، مشے اے وڑ مکنے شترے یو۔ اے نشہ نہیں، گنتر میں جندا کشی۔ چہ اے مارا وار کئے دگہ وبالے بی۔ میرے گنتر تنگا میں سیر نہ بیتے ساری میرے اے وڑ بیت نہ کن۔ میں یلے دیاں تے شتری شے لالے گپا زیراں۔ یار بابا گار ہوا۔ کجا مدام منا چہ ساری اتک، منا چہ دم منٹ پشتی سک لیٹ۔ چوشی نہ بیتا، منا چہ لیٹ بیت یار۔ سر مرک دردیں یار۔ پدا جی مردم یکدم بے موڈے۔ تو انچے بو سر واشل ترگے آں، تو گیس ہے وڑا۔ اکبر پنکھا ہی چکر نہ، منی سر چکر سر ونگا گئے، تو لانچی گئے وڑا۔ اچو سر درد ہے، یکدم بیکار ہیں۔ سک دگہ وڑے۔ پالا جی واب گرے گئے یکدم زیادہ۔ بارے منا وت روگی چارگی بابا یا نا بابا کمو کار یا گٹیں کنا جاگے شتا۔ چونے دزی میں وڑا کتگ کہ وتا بربادی کتگ شاگرد۔ یل دے وتی سب ٹیم مطابق ہے ما یل دے رہی۔ دگہ تو سونائن بارے تو منی گپ زرتا یار، باز وشیں گپے۔ ترا نی من انعام دیاں، تو اشی زیر برو چیز میزے گر وار نی تو اوکے کا شرے، پیشے زیر تی انعام شرے جان۔ پروٹ ورا نا۔ آو پروٹ مروٹ ور، تی گرو ہے بارے حال چیے؟ نی من نشہ نہ کنا۔ تی گرو ہے بارے حال چیے، تو نی ہوتا اوکے کو نا، بس تو ہمیں وڑ بے۔ ترا پیسہ میسہ لازم بھی گوشت کنا شرے نا۔ زندگی پہلی بار منا پیسے دے یار۔ بس صحیح ہے، پدا گڑا نشہ مشہ نی تو یل داتا پکا نا۔ پروٹ ورا۔ بس صحیح ہے گڑا ور۔ بر گرو ہے عالم دے۔ گرو بر چونے۔ گرو من یلا شوتا دنیا چے ہو۔ پدا بری روی حال گرنے، چارنے۔ گرنے گلیا چارنے مشا ہمودا بھی ہو۔ ما بھی روی چارنے گلیا۔ تو ما زانا نا، ما یہ بچک بھی تو وڑ وڑ ٹھکانے آئی ہو صحیح۔ گڑا من تو بس نی تو منی ہمراہ نا، تو نشہ ہی نہ نا۔ نہ، من نشہ ہی نہ۔ بس صحیح، من تو اور روی چے پٹشی حالا گرے۔ بس صحیح برے۔ نصیحتی کنے بلکہ شر۔ برے برے۔ شومی ءَ جتا ادا وپتا۔ بابا، منی گپ تو شر کہ زوچا، ترا ما اے جاگہ ہمدا ترا ما نصیحت دا تو شر بیتے۔ بارے چونے بے حال گندے وابے، بارے چونے۔ من یلہ دنیا کی شتا، اے ارے ایسے مرتا متر گوشے بابا، جتے شکو، چار، ایسے چیزیں چارے۔ اے متر، اے ہمیشہ کی زندگی آرا کنی ہے بابا۔ بابا، اے ہمیشہ ادا تو متر ادا نصیحت کو شر بیتے۔